ہیلو گائز، السلام علیکم۔ میں ہاں تہاݙا اپݨا ممتاز شام اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک ولاگ۔ میں اس ٹائم اݙے اچ ڈھانڈل دی مارکیٹ، عبداللہ خان ڈھانڈل دی مارکیٹ اچ موجود ہاں۔ تہاکوں پہلے میں مارکیٹ دا روپ ݙکھیندا، مارکیٹ ݙکھیندا پوری۔ اور تساں پچھسو جو ممتاز شام اتھاں کیوں آئے؟ میں اتھاں آیا بھائی امتیاز کولوں، اے سامݨے اے ٹیلر ہے، امتیاز ٹیلرز پیکو سینٹر۔ اتھاں میرے کپڑاں دا سوٹ ہے، میں کپڑاں دا سوٹ چاوݨ آیا تے نالے میں آکھیا اپݨے میں دوستاں کوں سیر سپاٹا کروا گھناں۔ اے ہے عبداللہ خان ڈھانڈل دی مارکیٹ، جیندے وچ امتیاز صاحب دی دکان ہے، جیندے وچ کپڑے سیندن۔ اے عبداللہ خان ڈھانڈل the market. اور اے سامݨے جیڑھی دکان ہے، جیڑھا سامݨے کھڑوتا ہے، اے ہے امتیاز دوست وی ہے۔ تے ایندے کول میرا سوٹ ہے، او میں سوٹ چاوݨا ہے۔ جلدے ہیں، تہاکوں ملویندے ہیں امتیاز۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ باقر، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ طبیعت صحت بالکل یس۔ کم دی پراگریس۔ دکان ٹھیک چلدی پئی؟ اچھا۔ سویرے میں بھائی امتیاز تہاکوں ݙو کالاں کیتیاں میں۔ تے کال کیوں نہیں وے چائی؟ مصروف ہاوے؟ اچھا۔ تے تہاکوں میں آکھیا بھی میرے، یعنی کہ نا، تساں اس ٹائم میکوں آکھیا بھی میرے، تساں آؤ تو سارے کپڑے تیار ہیں۔ بالکل۔ یس سائیں۔ یہ دیکھو، بس صرف بٹن لگانا۔ اچھا۔ یہ آپ کا ڈیزائن ہم نے بنایا۔ فالوور، اے ہے میرا سوٹ، جیڑھا امتیاز اپݨے ہتھاں نال سیتا ہے۔ تہاکوں تھوڑا جیہا قریب کر کے ݙکھیندے ہیں۔ اے ہے، اے ہلکی ہلکی کڑھائی تھئی ہوئی ہے۔ تے اے سوٹ میرے دوست دی شادی ہے 20 تاریخ کوں۔ اے شادی واسطے میں سویندا پیاں کپڑے۔ تے ٻیا اے سوٹ ہے۔ ݙوہیں بین کلر سی رکھے۔ بین نہیں آکھا، تہاکوں آکھا ہک ݙوجھا سیوݨا ہے تے ݙوہیں بین لا رکھے۔ اے تاں میکوں پیو ڳالھیں کڈھسی۔ اے ٻیا کرو چینج تاں تھی ویسی۔ تھی ویسی۔ تھی ویسی۔ ونڄ مالٹے ݙے۔ اچھا۔ اے بھائی امتیاز تے نوتک دا مشہور و معروف درزی تے عبداللہ خان ڈھانڈل the market اچ ایندی دکان ہے۔ تے کتنا عرصہ تھی ڳیا تہاکوں اتھاں؟ 2 سال۔ 2 سال۔ 2 سال توں اتھاں مقیم ہے تے بہترین ایندی پراگریس ہے، یعنی کہ اچھا درزی ہے، بہترین۔ ایندے کولوں اے مشین دا ناں کیا باقی ہے؟ ایندی بانڈ۔ اے میکس۔ میکس مشین ہے۔ اچھا، نال پیکو دا کم وی کریندے؟ جی، پیکو دا کم وی کریندے۔ او، ویری نائس۔ اے پیکو ہے؟ او سلائی، سلائی۔ اچھا، او سلائی۔ اے بندہ تاں کافی مصروف کھڑا تھا یار، کافی ٹائم دا۔ اے ساݙا نا شاگرد ہے۔ اے شاگرد ہے؟ جی۔ شاگرد دا ناں؟ ناں ݙسا اپݨا۔ اے عمران عباس۔ محمد عمران۔ چلو اچا کر کے ٻولا کرنا۔ کپڑے تاں میرے لیٹ تاں نہیں کیتے؟ لڳدا ہی ہے۔ باقر، ملک باقر نارا، بہت ہی پرکشش اور میٹھی زبان دا مالک، اور ایندے کافی تعلقات ہن۔ بھائی امتیاز، تہاݙا شاگرد، تساں ڄاݨدے ہوسو۔ ٹھیک ہے، اے ملک باقر، اس دا تعارف ہے، درزی ہے تے ٻہوں نائس بندہ ہے۔ تے کپڑے شپڑے کوئی سیتے نہیں؟ جی ہاں جی، سلوار دا بݨائی ہے۔ ݙیہاڑ چ سوٹ سی گھندا؟ تقریباً ترے، ممتاز شاہ۔ ݙیہاڑ چ ترے سوٹ؟ جی ہاں جی۔ سیریس؟ سیریس، میاں گپ ہوندی۔ تساں ساکوں قیمتی ٹائم ݙتا ممتاز شاہ۔ اچھا، مہربانی، مہربانی۔ ٹائم تاں کیا یار، دوستاں واسطے ٹائم ہی ٹائم ہے۔ تیکوں تریجھی ݙیہاڑ ہے، اساں منت کرݨ لڳے۔ ہاں، اڄ توں اللہ کیتا تیرا تاں سوٹ کپڑاں دا ݙیوݨے، توں آ وڑے۔ میں ایں بہانے تے میں آکھیا بھئی نا سوٹ ہی چائی آواں ݙو۔ تے میں آکھیا باقر میکوں تریجھی ݙیہاڑے آہدا ودے کہ یار میرے کول چکر لا، چکر لا، میں آکھیا باقر کول تھی آواں۔ ٹھیک ہے، تیکوں پتہ میں اپݨا چینل بݨایا ہویا ولاگز دا۔ جی ہاں جی۔ کپڑے چاوݨ وینداں، میں سویرے اتھاں نیاز کول ڳیا آلو گھنݨ، اوندی ویڈیو بݨائی ہے۔ ہݨ تہاݙے کول اتھاں آیا تے ممتاز شاہ، ہک تیکوں ݙیکھ کے میکوں کلام یاد آ ڳئی، ہک نکا جیہا شعر تاں سݨوا ݙیواں۔ ہک ڳالھ ہی ہے۔ کوئی نیناں تانگھ رچی ہے۔ اچھا۔ اڄاں تے نندر کچی۔ واہ۔ اوندیاں زلفاں کوں ونڄ چھیڑا، ہوا پاڳل دی ٻچی۔ اوئے ہوئے ہوئے۔ اوندے ظلماں کوں ہاں چھیڑس۔ ہوا پاڳل دی بچی۔ ہوا پاڳل دی بچی ہے، کیا بات ہے۔ ٻیا ممتاز شام۔ ٻیا کوئی؟ اللہ پاک۔ امتیاز، ایندا منہ ایویں نہیں جیویں قیامت آوݨ دے 2 منٹ پئے ہوون۔ ایویں ڳالھ ہے یا نہیں؟ ممتاز شام، تہاݙا منہ ایویں ایݙی میں پٹھان دا منہ ہے۔ اوئے پٹھان دا منہ تاں بہت گندا ہے۔ میرا منہ ایویں ہے، ایݙا بھیڑا منہ۔ ایݙو ٹپڑ جا کونی؟ چاہ ممتاز شام، میں آکھ ݙتی ہے، چاہ پی کے ونڄ۔ چاہ نہ کہیں بھائی آکھی۔ تساں چاہ دا وعدہ، بوتل آکھو۔ نہ، بوتل نہیں، کاشے نہیں باقی۔ چاول چھولے کھاوݨے؟ نہ، کاشے نہیں، مہربانی۔ بس صرف ادھا گلاس پاݨی، ادھا کپ چاہ دا، بس۔ آکھ چھوڑے وی میں گھروں چاہ۔ نہیں، نہیں، میں آپ کو تو آپ چاہیے نا۔ واہ امتیاز واہ۔ چاہ تہاݙی آندی پئی ممتاز شام صاحب۔ آندی پئی؟ چاہ ݙے کے۔ چاہ تاں میں پی کے ویسا ہوں، تہاݙے جرمانہ، تساں میکوں آکھا ہے۔ بھٹڑ شٹڑ لڳݨے، چاہ۔ ادھے گھنٹے بعد آ وڑے، اتھاں چاہ رکھ چا۔ میری چاہ آ ڳئی۔ اے ہے چاہ پچاوݨ والا۔ کیا ناں تیرا؟ تصور عباس۔ آپ چاہ بݨیوی یا خضر بݨیوی؟ کون بݨیوی؟ مہربانی۔ ہاں؟ تیریاں ساریاں مشیناں وچ آسن، ٹینشن نہیں۔ جی، جی۔ تہاݙیاں کتنے مشیناں چلدے نے ہک ٹائم؟ نہیں، ہک ٹائم میں کتنے مشیناں تہاݙے چلدے نے؟ یعنی کہ گاہکاں دا رش زیادہ لڳ ونڄے، زیادہ مشیناں چلݨ لڳ ویندیاں۔ جی، جی، بالکل۔ ممتاز شام، ایٹ اے ٹائم ہک، ݙو، ترے، چار تاں مشیناں ساݙی اݙے نے بجلی دے حساب نال چلدیاں چلدیاں۔ یعنی کہ ایندے وچ تساں کیتی کیتی سوٹ ݙتی ݙتی پئے وے۔ جی، جی۔ ساہ نہیں پئے پٹݨ ݙیندے۔ پکا۔ اچھا۔ فالوور، ملک باقر اور امتیاز میرے واسطے چاہ منگائی ہے جرمانے دے وچ۔ انہاں میکوں سوٹ ݙیوݨا ہے، لیکن انہاں سوٹ میکوں ٹائم تے نہیں ݙے سڳے۔ میکوں جرمانے دے وچ چاہ پلیندے پئن۔ کیا حال ہے بھائی جان؟ جی بالکل ٹھیک۔ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ چاہ اسے 20 روپے دی آئی ہے یا سوٹ دے وچ آئی ہے؟ نہ، نہ، انہاں آپ پلائی انشاءاللہ۔ اچھا، اچھا۔ ہاں۔ امتیاز؟ بھائی امتیاز پلائی۔ ہاں جی، جی، بہت اچھے ٹیلر ماسٹر ہیں۔ اچھا؟ ہاں، بہت۔ ڄاݨدے وے؟ ہاں، بالکل۔ تساں انہاں گراں دے ہو نا؟ جی، محلے دے؟ بالکل، بالکل، محلے دار اور بہت اچھا ٹیلر ماسٹر ہے۔ اچھا۔ اور سلائی بہت پیاری ہے جی۔ لیکن مہنگا اور نہیں، مہنگائی تے 700 روپیہ سلائی۔ 700 روپیہ گھندا کھڑا ہے تے توں 700 روپیہ مہنگا۔ سچ، میں 700 نہ ݙیساں۔ 100 کھن گھٹ۔ او ڳالھ نہ کریں، او تاں ہائی کرکٹ دا میچ۔ نہیں، نہیں، تاں توں ایویں آکھ نا بھئی جیب نہ لاؤ، بس سوٹ سلائی کر۔ ہاں۔ انہاں دے پیسے۔ او تاں کرکٹ دا میچ ہے نا، ٻی آلی ٹیم آئی کھڑوتی ہے۔ تے انہاں لائے 800 روپیہ۔ تے میکوں انہاں آکھیا، ممتاز شام تیرے کتنے لاؤں؟ میں کہا، میرے 10 روپے لا ݙے۔ 800 دا۔ 800 دا میچ ہے تے میرے وچ 10 روپے۔ بھائی جان، کیڑھا کم کریندے رہندے؟ جی، ماشاءاللہ صاحب نے ریڑھی لگائی ہے۔ اچھا، اور مالٹے بیچدے ہو؟ مٹھے، شکری، مسمی۔ واہ بھائی واہ۔ بہت پیاری آئٹم لگائی ہے۔ کیویں پلیٹ ہے؟ جی، 30 روپے، 50 روپے، 100 روپے، جتنے کوئی چیز افورڈ کر سکیں۔ پوری ریڑھی مل سکے۔ جی، جی، پوری۔ او انہاں دی جان دے بعد۔ جی ہاں، ماشاءاللہ جی، میری شرٹ۔ باقر دا خوشگوار ماحول۔ جی، جی۔ باقر دکان تے خوش ہے؟ ممتاز شہانی۔ ممتاز شام، شہانی نہیں۔ شہانی کہہ سکدے ہیں نا، تے شہانی یار، وہ الگ قوم ہے، تو ممتاز شام ہے میں۔ اے ممتاز شام بڑی شمار شخصیت ہے۔ جی، جی، ماشاءاللہ، ماشاءاللہ، شخصیت نظر آ جاندی نا، دور انسان آیا کہ پتہ لگ جاندا ہے کوئی اچھا۔ اچھا، باقر آہدے، توں سوٹ ݙکھا سارے سیتے ہوئے۔ واہ بھائی واہ، واہ باقر واہ۔ ٹھیک ہے باقر۔ ممتاز شام، سوٹ تے کوئی گھنٹے بعد مل ویسی۔ 1 گھنٹے بعد نہیں، بس میں ویڈیو بند کریساں نا، تو میں سوٹ تیار کر۔ ٹھیک۔ لاوݨے دا تک میں ٻیا کیا کرنا؟ لا ݙے۔ لا ݙے، بس یہ مکاؤ۔ امتیاز بھیا۔ شکر ہے۔ تہاݙی کیڑھی خدمت کروں؟ کجھ منگواؤں تہاݙے واسطے؟ تساں ݙساؤ، تہاݙے واسطے۔ تھوڑی اچا آواز کرنا، انہاں کوں سمجھ نہیں آندی پئی۔ تیرے کول بعد ہی پچھدا، ایندے کول تیرا سوال کول پہلے پچھاں ݙے۔ جیڑھی شے پسند کریسو، او شے۔ نہیں، میں پچھدا پیا، میں تہاݙے واسطے کجھ منگواواں؟ تساں سارے کیتے یا مالٹے منگواؤ۔ چاہ دو تو مالٹے۔ تیرے دکان دا کارڈ ہے؟ جی، جی۔ کارڈ آ کے باقی ݙکھا ݙے۔ یہ ممتاز شام ساری دکان۔ اے تاں بڑا خوبصورت کارڈ بݨایا ہوئے۔ اے فالوور ایندی دکان دا کارڈ ہے، امتیاز ٹیلرز اینڈ ٹیکو سینٹر۔ کیا بات ہے، فون نمبر نال لکھا ہویا ہے، بارش علی پٹرولنگ۔ اے تیرا چاچا نا بارش؟ اے اس the card ہے دکان دا۔ ہاں، باقی۔ توں یار قمیضاں کوں لا نا، بٹن لا۔ میں چیندا پیاں، لیندا پیاں، تساں ہݨ۔ بٹن لا نا، ہک منٹ صبر۔ اڳے میں انہاں کوں قمیضاں ݙکھائیاں فالووراں کوں، لیکن اندھارا اتھاں نا، اے ایویں سدھا کریں کوں روشنی ہے نا۔ روشنی نہیں، توں او کر، اتھوں، اتھوں نپ، اتھوں، اتھوں، اتھوں۔ یار توں نپ، اتھوں نپ، اتھوں، اتھوں۔ مونڈھا نپ کے۔ بھیڑا، تیکوں نپݨ دا ݙا ہی نہیں آندا، جدا تیری چٹی ݙاڑھی تھی ڳئی۔ اچھا، ہݨ میں فالوور کوں اپݨا سوٹ ݙکھاوݨا چاہندا، توں پچھاں پچھاں ہتھ مار۔ ہاں یار، سدھا کر کے ݙکھا۔ ممتاز شام، سلائی سا کتنی ہو جائے؟ سلائی میں تہاکوں ݙیساں 400 روپیہ۔ اے، او نہیں، پروٹوکول تیرا نہیں لڳا۔ بھائی ݙیکھ، یہ میں کھوا دے۔ نہیں یار، ایندے وچوں ٹپا چا، ذرا سوراخ تھیا پیا پہلے۔ اے بڑے گھمبیر مسئلے والا سوٹ ہے، ممتاز، بڑے ڈیزائن بݨاوݨے پوندے، ٹائم۔ یار، اے کم تاں اوکھا خیر، لیکن اے وی تساں محنت کیتی میرے سوٹ تے۔ اے منو ایمان۔ ہائے، ہائے، ہائے۔ فالوور، اے میرا سوٹ ہے۔ ٹھیک ہے، ایکوں پسند کرو۔ تہاکوں ݙوجھا سوٹ ݙکھاواں۔ اوندے کول ڄلوں۔ او یار، کیلا دا سݙیندا بیٹھا تے میری دکان تے آ۔ اے میرا ݙوجھا سوٹ ہے، فالوور۔ Thanks, follower. نہیں، شکریہ ادا نہیں، اوݙے وقت اگر دکان تے ڄلݨا تاں بعد نہیں ڄلو۔ حالے شکریہ ادا نہیں کرے، نہیں، ایویں ویڈیو بݨسی میں۔ او علیحدہ بݨاوݨی، ممتاز شام، تہاکوں بندے سݙیندے بیٹھے۔ ہاں۔ انہیں ڄلدے ہیں۔ او تو ہوں دکان۔ ہاں۔ او تو روٹی نہیں کھاندے؟ ہاں، او کھا کے، کھا دی بیٹھے۔ اچھا۔ کھا کے لا رکھو۔ بہوں۔ اچھا۔ او پاک روڑیا۔ اور اے عمران ہو رہیا۔ ادھر بیٹے، سامنے آ جاؤ نا، امتیاز شام کے پاس۔ ممتاز شام، منہ اے وی ہیلمٹ آ۔ اتھاں کھڑو۔ محمد باقر، ملک باقر نارا، محمد عمران بلوچ اور امتیاز ٹیلر ماسٹر، تہاݙا اساں شکریہ ادا کریندے ہیں۔ میں تہاݙی دکان تے آیا۔ مہربانی۔ تے قیمتی ٹائم۔ قیمتی ٹائم نہیں، باقی میں عارضی ٹائم ݙتا۔ اچھا۔ اسے دے نال ہی ہتھ ہلا۔ باقر، توں۔ شکریہ۔ ٹھیک ہے فالوور، نویں کلپ دے نال ملسوں انشاءاللہ تعالیٰ۔ اس وقت تک ممتاز شام کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔